ये वो दुआ है जो अमीरुल मोमिनीन अलैहिस्सलाम ने उस नौजवान को तालीम फरमाई जो अपने वालिदैन की नाफरमानी करने के बायस शल हो गया था। जब उसने ये दुआ पढ़ी तो ख्वाब में देखा कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपना दस्त शफ़क़त उसके बदन पर फेरा और फरमाया कि इस इस्म आज़म को हिफ्ज़ कर ले कि यकीनन तेरा काम बन जाएगा। अब जो उसकी आंख खुली तो क्या देखता है कि उसका नाकारा जिस्म दुरुस्त हो गया है। वो दुआ ये है, दुआए मशलूल। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या दल जलाली वल इकराम। या हय्यु या क़य्यूम। या हय्यु ला इलाहा इल्ला अंत या हू। या मन ला यअलमु मा हुवा वला कैफ़ हू वला ऐना हुवा वला हैथु हुवा इल्ला हू। या दल मुल्की वल मलकूत। या दल इज़्ज़ति वल जबरूत। या मलिकु या कुद्दूस। या सलामु या मुअमिनु या मुहैमिन। या अज़ीज़ु या जब्बारु या मुतकब्बिर। या खालिक़ु या बारि। या मुसव्विरु या मुफीद। या मुदब्बिरु या शदीद। या मुब्दिउ या मुईद। या मुबीदु या वदूद। या महमूद या माबूद। या बईद या करीब। या मुजीब या रकीब। या हसीब या बदीअ। या रफ़ीअ या मनीअ। या समीअ या अलीम। या हलीम या करीम। या हकीम या क़दीम। या अली या अज़ीम। या हन्नान या मन्नान। या दय्यान या मुस्तआन। या जलील या जमील। या वकील या कफील। या मुकील या मुनील। या नबील या दलील। या हादी या बादी। या अव्वल या आखिर। या ज़ाहिर या बातिन। या क़ाइम या दाइम। या आलिम या हाकिम। या क़ादी या आदिल। या फासिल या वासिल। या ताहिर या मुतहहिर। या क़ादिर या मुक़्तदिर। या कबीर या मुतकब्बिर। या वाहिद या अहद या समद। या मन लम यलिद वलम यूलद वलम यकुन लहू कुफुवन अहद। वलम यकुन लहू साहिबा वला कान मअहू वज़ीर। वला इत्तख़ज़ मअहू मुशीरा वला इहताज इला ज़हीर। वला कान मअहू मिन इलाहिन गैरुहु। ला इलाहा इल्ला अंत फ़तआलैत अम्मा यक़ूलु الظالمون علوا كبيرا। या अली या शामिख। या बाज़िख या फ़त्ताह। या नफ़्फ़ाह या मुर्ताह। या मुफ़र्रिज या नासिर या मुंतसिर। या मुदरिक या मुग़लिक। या मुंतक़िम या बाइथ। या वारिथ या तालिब या गालिब। या मन ला यफूतुहु हारिब। या तव्वाब या अव्वाब। या वह्हाब या मुसब्बिब الأسباب। या मुफ़त्तिह الأبواب। या मन हैथुमा दुइया अजाब। या तहूर या शकूर। या अफ़ू या गफ़ूर। या नूर النور। या मुदब्बिर الأमूर।
يا لطيف يا خبير، يا مجير يا منير، يا بصير يا ظهير، يا كبير يا ويت، يا فرد يا أبد، يا سند يا صمد، يا كافي يا شافي، يا وافي يا معافي، يا محسن، يا مجمل يا منعم، يا مفضل يا متكرم، يا متفرد، يا من علا فقهار، يا من ملك فقدار، يا من بطن فخبر، يا من عبد فشكر، يا من عصي فغفر، يا من لا تحويه الفكر، يا من لا يدركه بصار ولا يخفى عليه أثار، يا رازق البشر، يا مقدر كل قدر، يا عالي المكان، يا شديد الأركان، يا مبدل الزمان، يا قابل القربان، يا ذا المن والإحسان، يا ذا العزة والسلطان، يا رحيم يا رحمن، يا من هو كل يوم في شأن، يا من لا يشغله شأن عن شأن، يا عظيم الشأن، يا من هو بكل مكان، يا سامع الأصوات، يا مجيب الدعوات، يا منجح الطلبات، يا قاضي الحاجات، يا منزل البركات، يا راحم العبرات، يا مقيل العثرات، يا كاشف الكربات، يا ولي الحسنات، يا رافع الدرجات، يا مؤتي السؤلات، يا محيي الأموات، يا جامع الشتات، يا مطلعا على النيات، يا راد ما قد فات، يا من لا تشتبه عليه الأصوات، يا من لا تضجره المسألات ولا تخشاه الظلمات، يا نور الأرض والسماوات، يا سابغ النعم، يا دافع النقم، يا بارئ النسب، يا جامع الأمم، يا شافي السقم، يا خالق النور والظلم، يا ذا الجود والكرم، يا من لا يطأ عرشه قدم، يا أجود الأجودين، يا أكرم الأكرمين، يا أسمع السامعين، يا أبصر الناظرين، يا جار المستجيرين، يا أمان الخائفين، يا ظهر اللاجين، يا ولي المؤمنين، يا غياث المستغيثين، يا غاية الطالبين، يا صاحب كل غريب، يا مؤنس كل وحيد، يا ملجأ كل طريد، يا مأوى كل شريد، يا حافظ كل ضالة، يا راحم الشيخ الكبير، يا رازق الطفل الصغير، يا جابر العظم الكسير، يا فاك كل أسير، يا مغني البائس الفقير، يا عصمة الخائف المستجير، يا من له التدبير والتقدير، يا من العسير عليه سهل يسير، يا من لا يحتاج إلى تفسير، يا من هو على كل شيء قدير، يا من هو بكل شيء خبير، يا من هو بكل شيء بصير، يا مرسل الرياح، يا فالق الإصباح، يا باعث الأرواح، يا ذا الجود والسماح، يا من بيده كل مفتاح، يا سامع كل صوت، يا سابق كل فوت، يا محيي كل نفس بعد الموت،
يا عدتي في شدتي، يا حافظي في غربتي، يا مؤنسي في وحدتي، يا ولي في نعمتي، يا كهفي حين تعيني المذاهب وتسلمني الأقارب ويخذلني كل صاحب، يا عماد من لا عماد له، يا سند من لا سند له، يا ذخر من لا ذخر له، يا حرز من لا حرز له، يا كهف من لا كهف له، يا كنز من لا كنز له، يا ركن من لا ركن له، يا غياث من لا غياث له، يا جار من لا جار له، يا جاري اللصيق، يا ركني الوثيق، يا إلهي بالتحقيق، يا رب البيت العتيق، يا شفيق يا رفيق، فكني من حلق المضيق، واصرف عني كل هم وغم وضيق، واكفني شر ما لا أطيق، وأعني على ما أطيق، يا راد يوسف على يعقوب، يا كاشف ضر أيوب، يا غافر ذنب داود، يا رافع عيسى ابن مريم ومنجيه من أيدي اليهود، يا مجيب نداء يونس في الظلمات، يا مصطفي موسى بالكلمات، يا من غفر لآدم خطيئته ورفع إدريس مكانا عليا برحمته، يا من نجى نوحا من الغراق، يا من أهلك عادا الأولى وثمود فما أبقى، وقوم نوح من قبل إنهم كانوا هم أظلم وأطغى، والمؤتفكة أهوى، يا من دمر على قوم لوط ودمدم على قوم شعيب، يا من اتخذ إبراهيم خليلا، يا من اتخذ موسى كليما، يا من اتخذ محمدا صلى الله عليه وآله وعليهم أجمعين حبيبا، يا مؤتي لقمان الحكمة والواهب لسليمان ملكا لا ينبغي لأحد من بعده، يا من نصر ذا القرنين على الملوك الجبابرة، يا من أعطى الخضر الحياة ورد ليوشع بن نون الشمس بعد غروبها، يا من ربط على قلب أم موسى وأحصن فرج مريم ابنة عمران، يا من حصن يحيى بن زكريا من الذنب وسكن عن موسى الغضب، يا من بشر زكريا بيحيى، يا من فدى إسماعيل من الذبح بذبح عظيم، يا من قبل قربان هابيل وجعل اللعنة على قابيل، يا هازم الأحزاب لمحمد صلى الله عليه وآله، صل على محمد وآل محمد وعلى جميع المرسلين وملائكتك المقربين وأهل طاعتك أجمعين، وأسألك بكل مسألة سألك بها أحد ممن رضيت عنه فحتمت له على الإجابة، يا الله يا الله يا الله، يا رحمن يا رحمن يا رحمن، يا رحيم يا رحيم يا رحيم، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، به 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 أسألك بكل اسم سميت به نفسك
أو أنزلته في شيء من كتبك أو استأثرت به في علم الغيب عندك وبمعاقد العز من عرشك وبمنتهى الرحمة من كتابك وبما لو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده 7 أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. وأسألك بأسمائك الحسنى التي نعتها في كتابك فقلت ولله الأسماء الحسنى فادعوه بها وقلت ادعوني أستجب لكم وقلت إذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان وقلت يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وأنا أسألك يا إلهي وأدعوك يا رب وأرجوك يا سيدي وأطمع في إجابتي يا مولاي كما وعدتني وقد دعوتك كما أمرتني فافعل بي ما أنت أهله يا كريم. والحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله أجمعين.